اليوم انا وطلاب الحلوين راح نشوف قصة السيدة مريم عليه السلام ونتعلم من يمها. تعالوا وياي. لا أدري. سيدة مريم. نعم. نحن في موسم الشتاء والثلج يملأ أسطح المباني. نعم. للطهارة والنقاء اصطفاك الإله على جميع النساء، ولا بشر مثلك ولا بشر مسك حتى ناداك العالمين بالسيدة العذراء يا مريم. حبيتوا قصة سيدتنا مريم؟ ان شاء الله باكر هم يا أم قصة جديدة. المسيح. صفقوا نفسكم.